السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے دوستیں سڄݨیں کوں ناچیز دا سلام پڄے۔ جیرھے بھرا، دوست، احباب، عزیز جتھاں وی ہن، اللہ تعالیٰ انہیں کوں اڄ کل دے جیرھے حالات ہن، ایں بیماری یا ایں مصیبت یا ایں وبا کنے ہر سڄݨ، ہر دوست احباب، تمام امت مسلمہ کوں دور رکھے۔ اے اوکھا وقت ہے، گزر ویسی انشاءاللہ۔ اور ہمیشہ ایہو کجھ، جیرھی وی، جتھاں وی کوئی گورنمنٹ ہو، ایہو کجھ آہدی ہے، گھر ٻہو، محفوظ رہو۔ میں وی ایہا ارداس کریساں سڄݨیں دوستیں کوں۔ اور جیرھی ویڈیو نتھی کریندا پیاں، اے ویڈیو تقریباً 2011، مارچ 2011 وچ، جگہ دا ناں شاید میں بھلدا نہیں پیا، میلہ رحمت شاہ فتح پور یا چوک اعظم دے نال ہک ڄاؤ، اتھاں ہی ریکارڈ کیتی ہئی، پیش خدمت ہے۔ ݙیکھو، اٹھیں دے ٹورے ہن۔ اوں آکھیا، اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ آپݨا اور سنگت دا خیال رکھائے۔ اللہ دی امان۔